Bonjour tout le monde, on se retrouve pour une nouvelle vidéo. Aujourd'hui, on va parler de la production écrite. Comment faire une production écrite, projet 3, séquence 1. Je vais parler un petit peu en arabe parce que كاين des parents ديالنا طلبوا مني نهضر بالعربية باش يفهموا كيفاش يديروا لولادهم الوضعية الإدماجية. Alors, projet 3, on sait que le projet 3, il parle des catastrophes naturelles. On a le projet 3 qui est deux séquences. La première séquence, quand je serai grand. La deuxième séquence, c'est l'inondation. Pour la séquence 1, la séquence 1, numéro 1, séquence numéro 1, on va parler, la production écrite, ça sera sur les métiers. Bon, plus spécifiquement, les métiers de secouriste. Et la séquence numéro 2, ça sera sur l'explication d'une catastrophe naturelle. Expliquer une catastrophe naturelle, c'est-à-dire شرح كارثة طبيعية. Bon, c'est un petit peu difficile pour un élève de 5e année, mais bon. Alors, on va commencer avec la séquence numéro 1. كيفاش ندير وضعية إدماجية نتاع quand je serai grand تاع les métiers. قلنا les métiers خاصة les métiers نتاع السكوريست الإنقاذ. مهن الإنقاذ وقلنا مهن الإنقاذ هما عندنا les médecins, les infirmiers, les soldats et les pompiers. هادو هما les métiers تاع les secouristes ولا les sauveteurs. Alors باش ندير أنا وضعية إدماجية ولا نص خاص بالوضعية الإدماجية لازمني نحترم بعض لي كريتير بعض العناصر اللي حسبوهم فيهم في السيزيام في السانكيام ولا السيزيام. أول حاجة هي العنوان. لازم التلميذ يحترم هذا الحاجة، لازم يدير عنوان النص تاعو، لازم يحط عنوان هو هذه الأولى. داكوغ. لازم ثانيا لازم يحترم عدد الجمل، لو nombre des phrases. le nombre des phrases. هذه الثانية، عدد الجمل. إذا قالوا له دير 4 جمل لازم يدير 4. قالوا له 5 يدير 5. c'est-à-dire entre 4 et 5. المهم يدير لو مينيموم اللي هو 4 حسب واش داروا له في لا كونسيغن. زيد la troisième des choses هي لازم la ponctuation. la ponctuation واللي هي علامات الوقف اللي هو النقطة الفاصلة لو بوان c'est-à-dire la majuscule après le point. d'accord. هادو هما كامل يدخلوا في la ponctuation. et وزيد les verbes لازم يكونوا conjugués. la conjugaison des verbes. لازم يصرف الافعال، لازم الافعال تكون مصرفه في لو طون اللي عاطينهولهم اللي قال لهم صرفوهم فيه. داكوغ. وزيد ثاني اوسي عندنا قلنا لا كونجوغيزون دي فيرب وعندنا لومبلوا دو لا تروازيام بيرسون. دونك هنا حسب واش قالوا لهم لومبلوا دو لا تروازيام بيرسون دو سينغوليي اللي هي il. حسب لو تكست راح يكتبوه هنا. حنا ديجا نقراو في لا ديسكريبسيون تاع الانيمال عندنا لو il و elle سي لا تروازيام بيرسون دو سينغوليي. لو ميوزي نقدروا نستعملوا لو جو، نقدروا نستعملوا نو سي اون فا بارلي دو لونسومبل دو لا كلاس، ونقدر نستعمل جو اذا عاد يهضر على روحه وحده. في لي ميتي لازم يستعمل الجو باسكو علاه راح يهضر على روحه. كون جو سوغي غران انا كي نكبر c'est-à-dire il va employer le je. Pour séquence 2, يستعمل la troisième personne parce qu'il va parler d'une catastrophe naturelle. Il va dire elle ou il. C'est clair. Bon, ok, اللي سقساو على الكاتريام بروجي. لو كاتريام بروجي نورمالمون il est supprimé. bon هما كون خلاو لو كاتريام بروجي ونحاو التروازيام بروجي. يعني كاتريام بروجي ماهوش صعيب. l'emploi de la troisième personne et لازم لي فراز هادو هما اللي حاسبوا عليهم في السيزيام. داكوغ. نتوما دوكا في الدار لي بارون حاولوا تعلموا ولادكم دائما يحافظوا على هادو العناصر اللي هو التيتر العنوان، لو نومبر دي فراز. اذا قالوا لهم ديروا دو 4 5 فراز لازم دير 4 5. داكوغ. ما يديرش قل باسكو كون يدير قل راح تنقص له النقطه. عندنا لا بونكتواسيون c'est-à-dire علامات الوقف لازم يستعملهم. لا كونجوغيزون دي فيرب لازم يكونوا
الأفعال المصرفين et l'emploi de la troisième personne du singulier حسب la production écrite اللي رايحين يديروها. بون هذا المرحلة الأولى، العنصر الأول اللي لازم يفهموها لي بارون الأساتذة كامل، واش الحوايج اللي لازم يأكدوا عليهم عند التلاميذ كي يديروا برودكسيون إكريت، واش لازمهم يحافظوا. دركا نروحو نبداو نديرو لا برودكسيون. كيفاش راح ندير اون برودكسيون إكريت على كون جو سوغي غون، ستادير لما نكبر واش راح نعود، واش ندير كوم ميتي. داكوغ، اول حاجه لازم حنا نعلموا الاولاد، نعطوهم اون ستركتور، سورتو حنايا عندنا هنا في لو سود الفرونسي شويه صعيب على الاولاد، لازم حنا نحاولوا نبسطوا لهم الامور، نعطوا الاولاد اون ستركتور اللي تعاونهم باش يكتبوا. داكوغ، مع الوقت وهذا لازمنا نعاونوهم. الو اول حاجه لو تيتر واش راح يعود. لو تيتر نورمالمون نبداو نمشيو حسب العناصر هذو. لو تيتر راح يكون لو ميتي اللي اخترتو. par exemple on va dire alors on va commencer par la production الاولى اللي هو لو médecin. كيفاش راح ندير؟ قلنا العنوان ولا لو تيتر راح يكون لو médecin comme vous pouvez voir le médecin. je souligne bon comme ça. maintenant je vais commencer ma rédaction. نبدا التعبير نتاعي. قلنا لازم نحترم انا لا سيكونس تاعي ولا كونسيني واش تقول. لا كونسيني راح تقول لك quand tu seras grand par exemple quel métier tu veux faire ولا quel métier de secouriste tu veux faire tu veux pratiquer. alors اول ما نبدا راح نقول quand je serai grand. خليني من تاع je m'appelle وهذه. quand je serai grand. هذا بالنسبة للماسكولين، والفيمينين راح نقولوا grande. quand je serai grand virgule je serai médecin. quand je serai grand je serai médecin. هذه الأولى. pourquoi je serai médecin. pourquoi هنا on va introduire le complément de but اللي هو نورمالمون نحاول بصح نورمالمون نستعملوه باسكو ديجا il est essentiel dans la production تاع لي زيلاف. سي بور سا انا وحده من الناس ما نحيتوش خدمته، وننصح لي زونسينيون انهم يديروه. داكوغ، باسكو لي ليف راح يستعملوا هنا في لا برودكسيون تاعو. pour علاه je serai médecin pour soigner les malades. La plus simple. Hein? Si on va rester avec le thème تاع les catastrophes naturelles راح نقول les blessés. D'accord. هذه الأولى. quand je serai grand je serai médecin pour soigner les malades. نبدأ. je travaillerai à l'hôpital. à l'hôpital. Je travaillerai à l'hôpital. Point. D'accord? Je travaillerai à l'hôpital. Je porterai une blouse blanche. Je porterai une blouse blanche. Voilà, un point. Encore. Maintenant, on va employer par exemple les outils. Encore, j'utiliserai maintenant les outils. J'utiliserai un stéthoscope et un tensiomètre. Et un tensiomètre. هذه pour le médecin. Regardez, عندنا combien de قداش عندنا جملة؟ واحدة، زوج، ثلاثة، أربعة.
quatre phrases. Là, je peux terminer. J'aime ce métier. Voilà, on peut dire aussi c'est un métier noble. C'est un métier noble. Bon, d'accord? Maintenant, regardez les critères les قلنا عليهم. Est-ce que j'ai respecté les critères ou là? عندنا le titre. Voilà, le titre. Le nombre de phrases. Le nombre de phrases à 5 ou 6. La ponctuation, regardez, virgule, majuscule, virgule, après le point عندنا majuscule et عندنا le point final. La conjugaison des verbes, regardez, j'ai conjugué les verbes au futur simple. Voilà, voilà, les verbes au futur simple. Seulement ce verbe-là, j'aime ce métier, c'est le présent. L'emploi de la troisième personne, regardez, là, l'emploi de la première personne, non pas de la troisième personne, parce que je parle de moi, c'est le je. C'est clair. Là, comme ça, c'est une production bien faite. هنا لازم كون يديرها ليلاد كيما هكا سي بيان. نحاولوا حنا نعطوهم دي برودكسيون كيما هكا يحفظوهم. داكوغ. الوغ حنا نخلوا ليلاد يكون انتيليجون. انه ماذا عنده يحفظ وحده يقدر منها يدير اخرى. باغ اكزومبل عندنا ميدسان او لانفيرميي. لانفيرميي تقريبا كيما لو ميدسان. داكوغ. واش نديرو؟ نحو كلمه لو ميدسان ندير في بلاصتها لانفيرميي ونشوف واش نبدل. Quand je serai grand, je serai médecin, je serai infirmier pour soigner les malades. نقدر نتقبلوها normal. Je travaillerai à l'hôpital. صحيحة. Je porterai une blouse blanche. صحيحة. J'utiliserai un stéthoscope et un tensiomètre. Oui. J'aime ce métier. صحيحة. C'est-à-dire عندنا production واحدة valable نقدر نستعملها حتى الميتي واحد آخر. عندي le médecin نقدر نستعملها aussi pour l'infirmier, d'accord? La même chose pour les soldats. Le soldat نقدر aussi نستعملها le policier. même pompier, d'accord? وشي نقدروا نفرقوا بيناتهم برك في لي زوتي. داكوغ غير لي زوتي. المهم هنا وشي انه لازم ليلاد يعرف il doit respecter هادو لي كريتير. هادو اللي نركزوا عليهم هما لي كريتير. لا برودكسيون هذيك اي نورمال. لازم لي كريتير لازم ليلاد يعرف يحافظ عليهم ولازم نعلموهم يحافظوا عليهم. لو تيتر, لو نومبر دو فراز, لا بونكتواسيون, لا كونجوغيزون, لومبلوا دو لا تروازيام ولا لا دوزيام بيرسون. سيتادير لازم ليلاد كي يروح الامتحان نتاعو يبدا عنده وضعيه ادماجيه لازم يعود عنده ان بلان في راسو لازم يتبعو. ما يروحش يبدا يكتب برك هكاك ولا حاجه حافظها يحطها صمم هكاك. لا لازم يعود عنده ان بلان في راسو يتبعو. لازم لي لو تيتر, لازم يعرف فاش يلقطهم هذوك النقاط. لازم له لو تيتر يعود منظم في راسو. لو تيتر نبدا بالماجيسكول نكتب عندي لا بونكتياسيون لازم هو يراجع واش دار. داكوغ. مع الاخر تعود لا برودكسيون تاعو منظمه معدوله مسقمه. ميم دي مو سامبل. دي مو سامبل ماهيش حاجه كبيره. سو سون دي مو سامبل اي واحد قادر يديرها جو بونس. داكوغ. Bon, on arrive à la fin de notre production, oui, et de notre vidéo. J'espère que j'étais utile pour vous. À la prochaine vidéo, Inch'Allah. Merci pour votre attention et à la prochaine.